ح. Сөздің башында. ح. Сөздің ортосында. حي. Сөздің аяғында. حو. أح. إح. أح. ح. ص. لا. حصل. حب. لو. حبل. را. ح. لا. رحل. فتح. فتح. ح. ط. ب. حطب. حج. ري. حجري. أف. لا. ح. أفلح. لو. حو. لوح. حو. شي. رت. حشرت. نش. رح. نشرح. يح. س. بو. يحسب. بي. أح. ك. مي. بأحكم. سو. طي. حت. سطحت. بي. حك. مي. بحكمي. إقا. تا. حي. ما. اقتحم. حب. بو. حب. حم. ما. را. حمر. و. حقت. وحقت. ف. سب. بح. فسبح. و. حص. صي. لت. وحصلت. ح. Тамгасы. Тыбыш үн кекиртектин булчуңдары ичкерген жана чыңалган учурда чыкканда пайда болот. Сөздөрдү тажвити менен айтуу үчүн көнүгүлөр. Таштиттүү نون. أن. жана ميم. إما. калкала тамгалары. أب. أقى. أطى. أج. أد. Аракети фатхалуу жоон окула турган тамгалар. را. قا. صا. طا. خا. غا. ضا. ظا.